بہت ہی تیز پانی آئی رہیا، بہت ہی تیز پانی آئی رہیا۔ برساتی نالیاں وچ اس ویلے مچی ہوئی ہے تباہی۔ سیلاب جیسی صورت حال اتھا پیدا ہوئی ہوئی ہے۔ بہت ہی سپیڈ نال یہ پانی آئی رہیا۔ فلڈ بہت زیادہ آئے ہوئے۔ ہر طرف تباہی مچی ہوئی ہے۔ پانیاں نا بہت ہی بڑا ریلا آئی رہیا دریائے پونچھ وچ۔ سین تے بہت ہی پیارے، پر جتنے خوبصورت سین آئے نا، اتنے ہی خطرناک اے سین۔ پتہ چلی رہیا کہ واقعی کشمیر سوں پانی آئی رہیا ہے۔ چپلاں میں گڈی چ لائی آیا، جتیاں میں لائی آیا، پیر سلپ ہویا نا۔ جتی سنے رکشے ہی پئی ہوئی ہے، میکی پتہ ہے۔ ایک لڑی گئی۔ جتی لہی گئی تو پانی ہی گئی تھی، اور کیا ہویا؟ تئیا بنے آ نا، لہی گئی نا۔ رڑی گئی، رڑی گئی۔ جے کر کوئی سا بندے کی جتی ساری سبھی۔ جتی ویسے رڑی تے چاچا اتھے ہی سی نا، منگلا ہی۔ اے سی پلاکا۔ ہن اساں ہر ویڈیو منگلا ڈیم بنانی ہے۔ ڈیم بنانی ہے۔ راشد شبیر۔ السلام علیکم، گڈ مارننگ۔ سوئیں گورب بلاک بلسٹر ولاگ جو ہوئی گیا، ویلکم۔ امید کرنے ہاں سو جتھا بھی ہوسو ہے، خوش باش ہوسو اور اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ اس ویلے اساں موجود ہاں موہالی والے پلے پر، یعنی کہ گلپر اساں موجود ہاں۔ اتھے اساں آئے ساں، ماشاءاللہ موسم بہت ہی پیارا سی، جسے گھروں ٹرے ہاں اس ویلے لگی سی بارش۔ پہنچے ہاں اتھے گلپر تاں بارش کھلی گئی ہے۔ ساڑے نال موجود سن دانی بھائی، چاچا اور عثمان اعظم۔ او تے چلے گئے نیچے۔ بارش جیڑی ہوئی نا، او بہت ہی طوفانی ہوئی ہے۔ طوفانی بارش نی وجہ سوں ندیاں نالیاں وچ مچی ہوئی ہے تباہی۔ اے ہے گلپر نا کس۔ موہالی والا پل، اتھا بہت ہی زیادہ تباہی مچی ہوئی ہے۔ اسی تکیاں تاں ویسے ہی خوف اچھنا ہے۔ بہت ہی تیز پانی آئی رہیا، بہت ہی تیز پانی آئی رہیا۔ برساتی نالیاں وچ اس ویلے مچی ہوئی ہے تباہی۔ اتھا صورت حال جیڑی پیدا ہوئی ہوئی نا، سیلاب جیسی صورت حال اتھا پیدا ہوئی ہوئی ہے۔ بہت ہی سپیڈ نال یہ پانی آئی رہیا۔ اے سوچو ہی نہ کہ بندہ اس نے کول جاسی ہے، اگر کول جاسی نا تاں لازمی رڑی نا تاں کدرا نہ کدرا چلا جاسی ہے۔ اے اگے ادھر پانی جانا ہے، پر اتھوں اگر صورت حال چیک کرو نا تاں بہت ہی خطرناک صورت حال اس ویلے پیدا ہوئی ہوئی ہے کوٹلی آزاد کشمیر وچ گلپر نے مقام ہے۔ اے پانی اچھنا توڑ کشمیر سوں، پر جسا اتھا اچھنا اتھا مچی جانی ہے تباہی۔ اس نے ارد گرد کوئی گھر نہیں، اگر گھر ہے بھی ہے نا تو او اپر نکیاں اپر ہے۔ او اسے وجہ سوں گھر اتھا نہیں بنائے گئے، انہیں پتہ سی ہے بارشاں نے سیزن وچ اے سسٹم اتھا ہوئی جاسی ہے۔ تے پھر اساں کی نسنا پیسی ہے، تے ساڑے گھر بھی رڑسن، جے کوئی لایا ہونا سا مال اس پر، او بھی جلنا رہسی ہے۔ تے باقی جلنے آں نیچے، تساں کی بنا صورت حال چیک کرانے آں کہ جے سین اپروں بننے، اوہ سین نیچے بھی ہے یا اس تو زیادہ ہے۔ او تاں زیادہ ہی ہوسن، کیاں کہ دور جے سین دسنے نا، او تھوڑے دسنے ہونے۔ پر اسے کول جانا تاں اے سین زیادہ ہوئی جانے۔ 2 سوں 3 گھنٹے ہوئی گئے بارش کھلتی ہوئی ہے، پر اتھا جڑے سین آئے نا، او اسا پتہ چلسی ہے کہ مسے مسے طوفانی بارش ہوئی ہے، تاں اس بعد اے صورت حال پیدا ہوئی ہے۔ اساں کی نیچے جانے واسطے بھی اے راستہ اختیار کرنا پیسی ہے، تاں راستہ بہت ہی زیادہ خراب ہے۔ تکی سنی تاں اساں جانا پیسی ہے۔ اس ہے سوچو ہی نہ کہ اتھوں بندہ ننگی تے جائی سکنا ہے۔ کیاں کہ اساں اگے پچھے دھیان کیتا نا، تاں لازمی اتھے اساں سلپ ہوساں۔ کیاں کہ نیچے وچ کرایا، اتھے سلوار جمیا، پیر سلپ ہوئی سکنا ہے۔ باقی اگے پہاڑے بہت ہی خطرناک۔ انہاں کی تکنا پیسی ہے، سننا پیسی ہے، پھر جاساں اساں اگے۔ راستے جانا تاں بہت ہی بڑا پہاڑ اچھنا ہے اتھے۔ اس نے نیچے اساں گزری تے جانا پیسی ہے۔ اے صورت حال ویکھو نا تساں، کتنی خطرناک صورت حال ہے۔ اتھوں اساں ننگی تے جاساں آ۔ لفی لفی تے جاساں۔ بہت ہی زیادہ طوفانی صورت حال ہوئی ہوئی ہے۔ اوف توبہ، اتھا تاں تباہی مچی ہوئی ہے، تباہی مچی ہوئی ہے۔ پانی چھلاں مارنا جانا پیا، چھلاں مارنا جانا پیا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ بارشاں سارے پاسے بھی ہونیاں، پر جسا اتھا بارشاں ہونیاں نا، تاں بندہ یہ آخنا کہ اساں ادھر ہی ٹھیک ساں۔ اتھاں نے لوگ کسا رہے سونے ساں سوچو ہے۔ اس موسم وچ تاں او بھی اگے پچھے آنے ہوسن چلے جاؤ۔ کیاں کہ اتھا بہت ہی زیادہ تباہی مچی ہوئی ہے۔ یہ تے راستے وچ اے پئی گئی ہے نالی۔ تے اس نالی چ اساں نکلنے آں، اگے جلنے آں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ تباہی مچی ہوئی ہے، تباہی مچی ہوئی ہے اتھے۔ اور توبہ استغفار جتنا کیتا جانا، او گھٹ ہے۔ اے پانی سا چھلاں بجنا جانا پیا۔ اگ نکلنی پئی ہے اتھوں، اگ نکلنی پئی ہے، انی مچی ہوئی ہے ہر طرف۔ اتھا عثمان کی بڑا ڈر لگی رہیا، اے اگے نہیں جانا پیا۔ کیاں کہ عثمان یہ چیزاں سوں بڑا تراہ کھانا ہے۔ اساں بھی بس پچھا کری رہے ہاں۔ اساں بھی دور رہی رہے ہیں، کیاں کہ اے چیزاں جڑیاں نا، اے بہت ہی خطرناک ہے۔ اس وجہ سوں آخنے کہ ندیاں نالیاں سوں کول بالکل نہ جاؤ۔ اگے اساں پیر سلپ ہویا۔ او تے کہنا چاچا کدھر گیا، دانی کدھر گیا وا؟ او اگے گئے نا۔ سو ویسے بھی نہ جائی سکنے۔ نہ، نہ، میں جانا بھی نہ۔ ہاں، ٹھیک ہے، ضرور، ضرور۔ ویسے صحیح نہیں بانے ہونے کہ ندیاں نالیاں کول نہ جاؤ ہے۔ ہاں، بالکل ہے، پیغام ہے۔ کہ سیلاب، فلڈ بہت زیادہ آئے ہوئے۔ اساں جناب تساں چینل تو اصل دسنے آں کہ پلیز خدارا اے ادارے انہاں ندیاں، نالیاں، ڈیماں کولوں بچو، کیونکہ بہت زیادہ خطرہ ہے۔ تساں وی گئے سو، پیر سلپ کرائی آئے ہو نا۔ میں تے ٹھانا گئے۔ بچت ہوئی گئی سی۔ کس وقت یہ ایسا ہے کہ ندی نالیاں کول بالکل نہ جاؤ، اساں تاں آئی گئے ہن۔ سین جے اساں دسی سکنے آں، او تاں دساں آں۔ ہر ویڈیو چ یہ آخنے آں کہ تساں ندی نالیاں کول بالکل ہی نہ جاؤ ہے۔ جاؤ ہے تے دور رہو ہے۔ اگر کول جاسو تے پھر تساں کوئی نہ کوئی کم لازمی ہی لازمی ہوسی ہے۔ اوف، توبہ، تباہی مچی ہوئی ہے جی۔ بہت ہی زیادہ طوفانی بارش ہوئی ہے جی، بہت ہی زیادہ طوفانی بارش ہوئی ہے۔ طوفانی بارش کی وجہ سے ہر طرف تباہی مچی ہوئی ہے۔ پانیاں نا بہت ہی بڑا ریلا آئی رہیا دریائے پونچھ وچ۔ اس ریلے نے سامنے کوئی بھی نہ ایسی، اگر کوئی ایسی نا، او لازمی اسی کی اپنے نال گھنی تے جاسی ہے۔ اے تساں چیک کرو ہے کہ کس سپیڈ نال اے پانی اتھا بھجی رہیا ہے، کس سپیڈ نال اے پانی اگے جائی رہیا ہے۔ استغفر اللہ، استغفر اللہ۔ سین تے بہت ہی پیارے، پر جتنے خوبصورت اے سین آئے نا، اتنے ہی خطرناک اے سین۔ اساں اگے بالکل نہ جائی رہے ہاں، اساں اتھے ہن پچھے مڑساں کیاں کہ اگے گئے ہاں نا، اس وقت راستہ بہت ہی خطرناک ہے۔ اے راستے سا صورت حال دیکھی کنو کہ کیسی صورت حال ہے، بہت ہی طوفانی صورت حال ہے اتھا، بہت ہی طوفانی صورت حال ہے۔ پلے سوں اساں اپر آئے ہاں، رکشے بہی تے۔ اتھا جی خطرناک صورت حال بنتی ہوئی نا نیچے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، تباہی مچی ہوئی ہے۔ اے ویکھو اے سا پانی کس طرح آئی رہیا۔ پتہ چلی رہیا کہ واقعی کشمیر سوں پانی آئی رہیا ہے۔ ایک سٹیپ اوپر بنی رہیا، دوسرا سٹیپ اے نیچا بنی رہیا، تیسرا اے نیچا بنی رہیا، چوتھا او تک بنی رہیا، اور اگے ایہہ پانی جائی رہیا دریائے پونچھ وچ۔ اس ویلے ندی نالیاں وچ انی مچی ہوئی ہے، انی مچی ہوئی ہے۔ اس وجہ سوں آنے کہ ندی نالیاں کول بالکل ہی نہ جاؤ ہے۔ اج اساں جڑی ویڈیو بنائی رہے ہاں نا، او دور کھلی دا بنائی رہے ہاں۔ چپل ہی رڑی۔ چپلاں میں گڈی چ لائی آیا، کیاں کہ تساں پتہ ہی ہے بارشاں نا سیزن ہے، اساں پھر بن جانے آں، پیر سلپ ہونے، کدے پیر پھرنے۔ اے ہے جتیاں لائی رہی عوام کی سین چیک کراؤ ہے۔ عثمان کی ویسے بولنے نی عادت ہے۔ کیا بانے ہو؟ اصل گل نہیں نا بھائی۔ کیا باں اور جتیاں لائی آیا نا، جتیاں میں لائی آیا، پیر سلپ ہویا نا۔ جتی سنے رکشے ہی پئی ہے، میکی پتہ ہے۔ ایک لڑی گئی۔ او جتی لے گئی تو پانی ہی گئی تھی، اور کیا ہویا؟ تئیا بنے آ نا، لے گئی نا۔ دو جتیاں نال ہی۔ رڑی گئی آ، رڑی گئی۔ ایک رڑی گئی۔ پر جا عثمان والا ہویا، او تے۔ کنڈ پھیرو نا، کنڈ پھیرو۔ اے ویکھو، اے راستے چ ٹٹھے سن، تے قمیض انہاں نی پھٹی ہے، باقی اے زخمی ہوئے۔ زمین وی نا وزن برداشت نہیں کرنی ہے۔ کن آئی گیا جی زمین، آپ اسی سائیڈ پر کرو ہے۔ اے عوام دیکھو نا، چل آؤٹ واسطے جائی رہی ہے کوٹلی۔ اے سین وی عرصے بعد ہی بنتے، تباہی مچی ہوئی ہے اس ویلے، تباہی مچی ہوئی ہے دریائے پونچھ وچ۔ اج ریلا اچھا ہی اچھا ہے۔ ریلے جیسی صورت حال بنتی ہوئی ہے، پتہ ہی ہلی رہیا ہے کہ اپروں آئی رہیا ہے سیلاب۔ ہاں، انہاں نے کول نہ جاؤ، اساں جڑی کلپ گھنی رہے ہاں، او وی دور بنائی رہے ہاں۔ اے اندازہ کرو کہ عثمان کتھوں کلپ گھنی رہیا۔ عثمان تاں میں اپروں روڈا گھنی رہیا، تاں بنا نی صورت حال ویکھی کنو ہے کہ دندیاں نالیاں آ۔ او چھوڑا تساں ویکھو ہے کتھا چلا گیا ہے، اوئے ہوئے ہوئے۔ او تاں بن جانا پیا۔ کوشش کرنے اساں وی اتھا جلاں۔ باقی ویکھنے اس وے کہ دھپ نکلنی پئی ہے، کمال نے سینے اور پار ہے گلپر بازار، تاں او وچ وی اساں کی آبشاراں نظر آئی رہیاں۔ اتھا وی آبشاراں بنی رہیاں، بہت ہی پیاریاں آبشاراں بنی رہیاں۔ کوٹلی آلی سائیڈ سوں آئی جانا، اتھا آبشاراں جا جا بنتیاں، جا جا بنتیاں ہویاں۔ اور سین ماشاءاللہ بہت ہی اتھا نے پیارے جی، بہت ہی پیارے۔ اسا یہ جے ایریا چ آئی جانا، دل ایہہ کرنا کہ بندہ اتھے ہی ٹکیا رہے، اتھوں اگے پچھے نہ جائے، پر اساں اگے جاساں، اساں اگے نے سین چیک کراساں۔ کیاں کہ جب تک اساں اتھا نہ جاں تاں سین سارے مکمل نہیں ہونے۔ سفر اگے آ، رکشہ سارا کھلتا ہوا ہے ادھر، باقی ہے ویکھو ابو نے سین، ادھروں گڈیاں وی جائی رہیاں، ٹرک وی جائی رہے، تاں نال عثمان وی لگا چھوڑا پیدل، پیدل۔ عثمان زیادہ ٹوری رہنا تاں اے بیمار ہوئی جانا، اسی ساہ چڑھی جانا ہے۔ تے رکشہ کھلتا ہوا سارا او دا۔ ہن اتھوں ڈھلنے آں نیچے، تے نیچے راستہ وی بہت ہی خطرناک ہے، سارا کھلا راستہ ہے۔ اساں اے پوڑی تے جانے پے آں کیونکہ بارش پئی ہوئی ہے، تے سلپ ہوئی سکنا ہے بندہ اتھوں، کیونکہ اتھا بریک وی نہیں لگنی ہے، بریک لگی نا اگر تاں نیچے جے تے لگسی یا نیڑے نہیں لگن گی ہے۔ اے راستے نی صورت حال ہے، راستے نی صورت حال بہت ہی بری ہوئی ہوئی ہے۔ چاچا، ہوئی آئے ہو نیچے؟ کیاں؟ ساہ چڑھی گیا؟ بھڑاس وی کافی زیادہ ہے۔ چلو ہے کہ میں دستی گیا، دستی مڑیا۔ دوڑنا جلساں تے پیدل آئی جاساں۔ راستہ ہی بہت ہی خطرناک ہے، اتھا کراں کیا؟ آبشاراں نا شور اساں کی اتھا تک سنائی دے ہی رہیا۔ بہت ہی زور نال پانی اپروں ڈھئی رہیا، زور نال ڈھینا ظاہر ہے، آواز ہی آ جا پیدا ہی جانا۔ اساں آئے ہاں اپروں، گڈیاں نی آواز اساں سنتا ہوسی ہے۔ سٹل اساں جا نیچے جائی رہے ہیں۔ اتھا جا ساڑیاں بریکاں نہیں لگیاں، بریکاں ہن لگسن ساڑیاں نیچے جائی تائی۔ آئی گئے ہو تساں وی؟ واپس، واپس۔ بڑے جلدی مڑی آئے ہو۔ واپس۔ بس میں گیا آیا۔ ہن اساں نیچے ادھا تے آیا، سین تھوڑے چیک کرائی نا۔ اساں کھمبے کول پہنچے ہاں، اتھوں اساں کی کوئی سین چیک کرانے ہاں۔ اتھوں اساں کی تھوڑا بہتا نقشہ نظر آئی رہیا۔ پانی بہت ہی زور نال اتھا ڈھئی رہیا۔ اے ویکھو اے تساں کہ پانی کس سپیڈ نال ڈھئی رہیا۔ اگے اساں اتھوں آئے ہاں پلے کولوں، اتھا تاں بہت ہی زیادہ تباہی مچی ہوئی سی نا۔ اتھا وی کوئی تباہی گھٹ کون مچی ہوئی ہے، اتھا وی بہت ہی زیادہ تباہی مچی ہوئی ہے۔ او جا اپنوں پانی ڈھئی رہیا نا، او بہت ہی زور نال ڈھئی رہیا۔ سارا شور اسے پانی آنا ہے۔ اتھا سٹیپ جیہڑے بننے نا، او دو سو ترے بننے، دو سٹیپ تساں کی نظر آئی رہے ہوسن، اک ادا ہے تے اک او دا اپر ہے، تے باقی جیہڑے سٹیپ آئے نا، او ادھر سارے نیچے آئے۔ او تساں کی اتھوں نظر نہیں اچھن گیا، تے باقی اگے تساں کی پانی نظر آئی رہیا ہوسی ہے، جیہڑا اتھوں گزری تے اگے جانا ہے۔ موسم اس ویلے صاف ستھرا ہونا پیا۔ جھڑ گزری نا تے اگے پچھے جائی رہے، ہن بارش ویکھو ہے کدھر جائی تاں ہونی ہے۔ ساڑے علاقے جیہڑی ہونی سی نا، او تاں ہوئی گئی ہے۔ تباہی اتھا مچی گئی ہے، سیلابی ریلے نی صورت حال پیدا ہوئی گئی ہے، سیلاب جیسی صورت حال پیدا ہوئی گئی ہے۔ اے ہن سیلاب جیہڑا ڈھیسی ہے دریائے پونچھ وچ، دریائے پونچھ نا پانی اگے جاسی ہے منگلا ڈیم وچ۔ بڑی کسا نی برات وی جائی رہی ہے اس بارشاں نے موسم وچ وی۔ اے ہن سین تھوڑے دور ہے، نیڑا ہونے سن تاں کولوں اساں چیک کراں، پر تساں اتھوں ہی گزارا کرو۔ ماشاءاللہ سین بہت ہی پیارے، انہاں پہاڑیاں بیچ وچوں برات جائی رہی ہے۔ کمال نے سین پیدا ہوئی رہے، کمال نے سین بنی رہے، کمال نے سین ہوئی رہے۔ پر اے جیہڑی نیچے صورت حال پیدا ہوئی ہوئی نا، تاں اتھا بندہ اچھی تاں بس ہی کری جانا، آنا رہن ہی دیو جی۔ اتھے ہی اساں ویڈیو بنانے آں، اتھے ہی سارا کچھ کیچ کرنے آں، او وی دور کھلی کھلی تے کول اساں بالکل ہی نہ جانے۔ جا شور ہونا پیا نا، اتھے ہی ساری بس ہوئی جانی ہے۔ پانی او اڈے دور بہنا پیا، پر شور اس نا اتھا تک اساں کی سنائی دے رہیا۔ باقی انہاں کی جنیاں کی جلدی ہے، جلنے آں اساں اپر۔ راستہ ہی بہت ہی برا ہے، اتھا بندہ کرے کے۔ اتھا اساں کی جا اپر جانا پینا نا، او وی تکی سنی تے جانا پینا۔ گلپور سوں اساں واپس آئی گئے آں نار۔ اتھا پروگرام بنی گیا چاہ نا، کیونکہ اتھا جنے ٹھڈے ہوئی گئے سن، تھا آنے چلو جنے جنے گرم ہوئی جلنا۔ عثمان صاحب اج خدمت کری رہے عوام نی، دالی نال تے چاراں نال اور سبزی نال۔ عثمان صاحب، بہت مہربانی، بہت شکریہ سونا۔ ملو ہے چاچے ہوراں کی۔ چاچا کلاوا لائی تے ملیا ہے۔ اے یرا ماسٹر کی چپنا چاہیے نا۔ اچھا عثمان صاحب، عثمان صاحب، پانی جا اتھوں بگیا، چنگا بگیا۔ اوئے ہوئے ہوئے، اے ماسٹر جی، صحیح رونا جانا۔ ماسٹر جی نے کیا کیتا نے؟ میں ایسا کیتا ہے، میں پانی صحیح بگی رہیا اتھوں۔ کیسے سین لگے؟ بہت زیادہ جی، کیا کریں، کیونکہ سین، آج سین جیہڑے کیپچر کیتے، عوام ہی بڑی باتی ہے، بڑا صحیح کنڈا بھجی گیا سین بنانے بنانے۔ دانی صاحب ہوراں کنڈا بھجی گیا، کوئی بندہ ہے کنڈا کڈنے والا تے بیا ہے۔ ہاں۔ جے اگر کوئی سا بندے کی جتی ساری لبھی۔ جتی ویسے روڑی تے چاچا اتھے ہی سی نا، منگلا ہی۔ اسی پلاکا۔ ہن اساں ہر ویڈیو منگلا ڈیم بنانی ہے۔ ڈیم بنانی ہے۔ عثمان صاحب، اے فون کری بھائی رویا کہ جتی آئی تے بیا ہے۔ ساری پھٹی گئی ہے۔ ساری پھٹی گئی۔ ہاں۔ دانی ہوراں نی پھٹی گئی تاں عثمان نی تاں آلریڈی پھٹی ہوئی سی ہے۔ کوئی بندہ چنگا جا لوڑنے آں، ڈنگے لانے والا۔ عثمان صاحب، موچی نی دکان کوئی کھلی ہوئی سی؟ ہاں، موچی سارے پیراں ہی سلوانے آ نا۔ نہ، میں تے نویاں گھنیاں پیساں، کیونکہ موچی ہونی یا جتی دی دیاں بنائی سکنا۔ ادھر پھٹی آ، ادھر۔ جلنے کوئی مسجد تکنے چاہیے، جلنے باہروں۔ مسجد اس نے جانا پیسی ہے۔ جو چپل ساڑی ڈٹی تے جا اساں ہیں۔ چاچا، گل کیڑی کیتی؟ اس می پتہ لگنا ہے، جتیاں اتھی چانا ہے۔ تیں تے گل کیتی نا چاچا، اس اے کیسے نواب صاحب بنائے ہوئے رٹے نے، جیڑی گل وی کرنے، او مسجداں نہیں کرنے، ویسے جانے کوئی مسجداں وچ۔ جتیاں نہیں نہ بائی ہوئی ہے کہ تساں جتیاں چیک کرو مسجد وچوں۔ اتھاں نی چاہ وی ٹیسٹ کرنے آں، ماشاءاللہ آخنے کہ اتھاں نی چاہ جیڑی ہے جو بہت ہی پیاری ہونی ہے۔ یہ دیکھو نا، ماشاءاللہ سین، اف، توبہ۔ یہ بساں جانیاں ہون نا اس روڈا پر تاں دل گارڈن گارڈن ہوئی جانا۔ فائنلی، فائنلی پہنچے ہاں ڈڈیال۔ اس ویلے اساں زمان چوک ہی موجود ہاں۔ ڈڈیال شہر چوں اساں اپنے ٹائر نویں چڑھوائے، کیونکہ پرانے ٹائر ساڑے رڑی گئے دریائے پونچھ وچ۔ پاپے صاحب بیٹھے ہوئے، بیچی رہے کیلے 100 روپیہ کلو۔ یہ گل ہے نا؟ 100 روپیہ درجن۔ کیلے سنبھالنے لے عوام تساں تکو اتھا موجود کتنی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ شکر اللہ۔ کیلیاں کی سنبھالیا انہیں؟ ماشاءاللہ، چیک کرو نا، ششکا بٹی ہے پورا۔ چیک کرنے سے کتنے دینے ہو کیلے؟ جتنے مرضی کھاؤ، تساں واسطے آفر ہے۔ اتھے بے جتنے مرضی اساں کھاؤ ہے، اے آفر ہے۔ پر اتھوں جیسے سا جاسو نا، تو پھر تساں کی پیسے دینے پڑتے۔ سا جی، کیا حال ہے؟ جی، اج بندے سدو ہے، بلا جی ہے ٹرینڈ۔ اے وہ ہے بلا جی اور پڑھنے والے۔ داڑھی کدھر گئی ہے انہاں نی؟ مشہور بلا جی ہے۔ کدھر گئی داڑھی انہاں نی؟ چیک کرو داڑھی والے۔ مچھ نہیں تے کچھ نہیں، مچھ تے انہاں نی جب مولی کونی تے۔ اے بلا استاد جی، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ بارش کیسی ہوئی ہے؟ اے اساں پچھو کیسی ہوئی ہے؟ جتی روڑی آئے ہیں بارشاں پچھے۔ اچھا، سویرے آنے سن بارش بہت تیز سی، تے ہن گرمی نہیں۔ بھائی رہے کہ سویرے جی بارش ہوئی نا، ندی نالے صحیح بھرے ہوئے سن، طغیانی انہیں بڑی سی ہے۔ اس ویلے دستی تو اوپر نکلی ہے، یہ پتہ ہی کونی چلا کہ بارش ہوئی ہے یا کونی ہوئی ہے۔ پسینہ اس ویلے بگنا پیا۔ انہاں نی کیا خاص گل ہے؟ انہاں نی باری کیڑی چیز مشہور ہے؟ برانڈ ہے گڈی ایک۔ ٹھیک ہے، پورا ششکا پٹی۔ اس ویلے پیدل ہوئے ہوئے؟ نہیں، نہیں، وہ پرے کھلتی ہوئی۔ اے شہزور کھلتی ہوئی انہاں نی۔ شہزور۔ اچھا، اچھا، ٹھیک، ٹھیک۔ لو جی، ساڑے واسطے اسپیشل بوتل آئی گئی۔ ہن اساں پینے آں بوتل، ٹھنڈے ہونے آں، تاں پھر گھننے آں کلو کیلے۔ کلو کیلے لبھی جانے؟ اے بھائی، جلے جائی رہے، دسلستان جائی رہے۔ اچھا، میں سمجھا 10 دیہاڑیاں بعد نہانے۔ نہیں، نہیں، جلے نے 10۔ جلے پردیسی ہونگے، تاں انہاں نے پلیاں چ بوتلاں پی رہے ہو۔ نہیں، نہیں، پوچھو۔ مڑو جی، ادھر مڑو۔ شکل دسو جی پاپا جی۔ چلو جی، سلام کرو نا۔ جائی رہے ہو؟ اے بوتل۔ باقی تساں ملاقات ہوسی ایک نویں ولاگ وچ۔ تے اج نی ویڈیو نے دوران اگر کسے قسم نی غلطی کوتاہی ہوئی ہے تاں معاف کرے، تے بہت جلد تساں نی خدمت ایک نویں ویڈیو حاضر ہوسے۔ تب تک دیسو اجازت۔ گجر برانڈ۔ گجر برانڈ جی۔ ڈڈیال زمان چوک۔ زمان چوک اس آئی جاؤ، کیلے کھلے گھنو ہے۔ برادری ہے۔ خدا حافظ۔